يرزقڪم بضعفائڪم وصلحائڪم ڪير ٿيندا آهيو توهان؟ الله تعاليٰ توهان کي صالحن ۽ ضعيفن ۽ ڪمزورن جي ڪري رزق ڏيندا آهيو. توهان وڏيرا ۽ امير ٿا چئو ته اسان ٿا کارايون؟ ڪوڙ، صفا ڪوڙ. هي اقتصاديات ٿا پوري ڪن مڙس. ماڻهن کي خوش ڪرڻ جو طريقو ٿا ڪن. خدا کي سجدو ڪري ته ڏسو ڪيئن ٿو مليو. ائين ته ڪتا ٻلا به کائن ٿا. پوء اهي به اهي به ته مرزوق آهن. سڄي عمر هڪڙو حرام ٿو کائي اهو به مرزوق آهي خدا جو. خدا ان جو به رزاق آهي. جهڙو رستو وٺي ٻه هٿ ڏنا اٿئي. سڄي ۾ وٺندي حلال ٿيندي کٻي ۾ وٺندي حرام ٿيندي. تنهنجي مرضي آهي. قرآن تي اعتماد ڪر. مان چوندو آهيان ته رنڊيء کي پنهنجي ڪسب تي اعتماد آ، مسلمان توکي قرآن تي ايترو ايترو اعتماد هجي ها ته توکي رزق ملي ها. تون بدمعاش آن، رنڊيء کان به بدترين آن. رنڊيء کي پنهنجي عضوي ۽ انهيء ڪمائيء تي اعتماد آ، توکي قرآن جي مٿان ايترو اعتماد ڪونهي ڪو. چورو هڪڙو ڪنستر کڻي سڄي شهر ۾ گهمي ٿو اچي، موٽي اچي صبح جو گهمي اچي ٿو گهر پنهنجي نيرن اچي ڀنگياڻيء وٽ کائي ٿو، پڪ اٿس ته ماني پچائي ويٺي هوندي. توکي قرآن تي ايترو اعتماد ڪونهي؟ واپار تي، تجارت تي، ڌنڌي تي، ڪم تي، نوڪريء تي، ٽوڪريء تي، هر شيء تي توکي اعتماد آهي، ڇو ته اهي سبب آهن رزق جا بابا، نه ته ٻار بک مري ويندا. اڙي هي قرآن خدا جي رزق جو سبب ناهي. الله الله هڪڙو ماڻهو ويهي ڪري رزق جو اهو سبب ناهي. خدا جا بندا ڀنگي هڪڙو چهڙو دٻو ٿو گند جو کڻي انهي اهو رزق جو سبب بڻجي ٿو. قرآن رزق جو سبب ناهي. مسلمان توهان کي ٻڏي مرڻ گهرجي، شرم اچڻ گهرجي. اڃا توهان اقتصاديات ٿا ڳوليو. بي غيرت مسلمان. صلاة اللهم اللهم صل على سيدنا مولانا محمد وآله وأصحابه برحمتك. ڇو نه اهڙا مسلمان مجرا جليلا، ڇو نه اهڙا ڪٽبا. جيڪڏهن توهان جي اها حالت آ، جيڪڏهن توهان جي اها حالت آ ته پاڪستان توهان جو فلسطين ٿيندو آ. ائين توهان کي هي قادياني موچڙا هڻندا، ائين توهان کي ماريندا جيئن يهودين فلسطين وارن کي ماريو. توهان جي مرضي. موت لڙڪيو اٿو مٿئون، جوتا لڙڪنو اٿا مٿئون، پوء ڇڏايو يا پاڻ کي نه ڇڏايو. صاف ڳالهه ٿو مان ٻڌايان، الائي ڪيتري نه ڪيتري وقت کان اڳ ۾ ٿو توهان کي مان ٻڌايان. اها ڪاپي رائيٽ آ بلڪل. توهان جي مرضي. ما يخفي علي الله من شيء في الارض ولا في السماء الله تي ڪا به شيء مخفي ناهي نه آسمان ۾ نه زمين ۾. هڪڙو ماڻهو کوهه ۾ ٽپو ڏيندو پوء ٻڏي به نه مري. ڇو نه مري؟ پاڻيء جو ڪم آ ته ان کي ٻوڙي. زمين تي بيٺو هوندو ته نه مرندو حالي. ننڍڙو پاڻي هوندو ته به بچي ويندو. اونڌو به ڪرندو ٽنگون مٿي ته پوء مري ويندو. الله جي دين سان توهان اونڌا ٿيندو ته پوء مرندا ٻيو ڇا ٿيندو؟ توهان کڻي رزق بڻايو آهي پنهنجي ان کي ڪفر کي ۽ شرڪ کي، گناهه ۽ بي فرماني کي، الله جي ڪا پرواهه ڪانهي، رسول جي ڪا پرواهه ناهي، قرآن جي ڪا پرواهه ناهي، قرآن جي پرواهه هجي ته سڀ ماڻهو عالم هجن ها، ڪچهري عالمن جي هجي ها، نبي جي سامهون ڪچهري عالمن جي هئي، تڏهن هن کي الله تعاليٰ ڪامياب بڻايو، اسان تڏهن نٿا ڪامياب ٿيون، اسان سان قوم غداري ڪئي آهي. ڏوهه مولوين ڏي، بدمعاش ٿي قوم ڏوهه مولوين ڏي. ابراهيم عليه السلام ٿو چئي، رب اجعل لي مقيم الصلوة ومن ذريتي، الله تعاليٰ مون کي به نماز جو پابند ڪر، منهنجي اولاد کي به، ربنا تقبل دعائي، منهنجي دعا کي قبول ڪجانء، منهنجي اولاد کي هلاڪ نه ڪجانء. ابراهيم عليه السلام جي ۽ نبي جي روحاني اولاد ٿيو ته نماز پڙهو. جي فرعون ۽ هامان جي اولاد ٿيو ته پوء الله تعاليٰ توهان جي مرضي. لا تحسبن الله غافلا عما يعمل الظالمون، الله کي غافل نه سمجهو، الله ڏسي ٿو ظالمن کي، رزق سڀ ڪنهن کي ڏيندو آهي. پر انهن کي ڍر ڏين ٿي، انما يؤخرهم ليوم تشخص فيه الابصار، اهڙو هڪڙو ڏينهن ايندو جو اکيون ٽڙي وينديون، مهطعين، ڀڄندا، مقنعي رؤوسهم، ڳاٽا ٽنگيل، ڀڄندا ويندا، لا يرتد اليهم طرفهم، اک جهڪندي نه نه موٽندي، هيڏي هوڏي اک نه ڦرندي، سڪ لڳي ويندي، افئدتهم هواء، دل اها اڏري ويندي. انذر الناس يوم ياتيهم العذاب، ڊيڄارين هڪڙو عذاب اچڻ وارو آهي، فيقول الذين ظلموا ربنا اخرنا الي اجل قريب، ظالم چوندا الله اسان کي ٻه ٽي ڏينهن ڇڏ ته هاڻي اسان سڌرون، نجب دعوتک تنهنجي تنهنجي اسان دعوت کي قبوليون، نتبع الرسل تنهنجي رسول جا تابع ٿيون، الله ٿو فرمائي هاڻي. ائين هاڻي ڪيئن هيترو وقت گذاري، هيڏيون رڙيون ٻڌي، دانهون ٻڌي، ساٿ نه ڏنو، ختم نبوت جي توهان ته حمايت نه ڪئي، توهان پنهنجي مرضيء تي هليو. مان چوندو آهيان ته جيڪڏهن ڪنهن آفيس ۾ وڃو. ته اتي وڃو افسر وٽ. فريادي جوابدار وڙهي ويا آهيو پاڻ ۾، ملڪيتن تي ٻيٺو ڪيس ڪيو اٿو هڪ ٻئي تي. وڃڻ سان غيور ايماندار مسلمان هڪدم حاڪم وٽ ويندو، چوندس، چوندو فلاڻو حاضر ٿئي، فلاڻو حاضر ٿئي، ٻئي ٿيا جوابدار فريادي، توهان درخواست ڪئي جا سائين. بابا شاهد گواهه، سائين اڳ ۾ هڪڙي ڳالهه آهي اسان جي مهرباني ڪري ٻڌايو. هڪڙو جيڪڏهن توهان نسخو استعمال ڪريو نه ته اٽي منجهان وار ڪڍي ٻاهر ڪريو. هو ڪهڙو؟ جي سائين هڪڙي مهرباني ڪجو اسان آهيون مسلمان ٻئي وڙهي پيا آهيون پاڻ ۾ تو وٽ آهيون توکي حاڪم سمجهي تو ۾ عدالت جو اسان امڪان رکي آيا آهيون پر هڪڙي مهرباني ڪر اسان کي الله تعاليٰ ٿو فرمائي اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منڪم الله جي فرمانبرداري ڪريو رسول جي فرمانبرداري ڪريو پنهنجي حاڪم جي فرمانبرداري ڪريو سائين تون الائي اسان جو حاڪم آهي الائي نه بابا مان توهان جو حاڪم آهيان جنهن سائين ائين نه منڪم جو مطلب آهي ته تون مؤمن مسلمان آهين الائي نه؟ بابا مان مسلمان آهيان، مختار ڪار چوندو مان مسلمان آهيان، ڊي سي چوندو، ايس پي چوندو، سائين الحمدلله مسلمان آهيان، پوء سائين مسلمان ڇا کي چئبو آهي؟ لا اله الا الله محمد رسول الله آهيو نه مسلمان توهان به اسان به سڀئي، ڊي سي، آفيسر، ٻيو ٽيون، ايس پي، مختار ڪار، تپيدار سڀئي ڇا آهن؟